وارتگ، وارتگ، تو پر کتا وتار اندر ریتکگ شتا کس نہ کجا ایش۔ مدی بچہ جنی داتگ، من کم کوپک سبک بی۔ گھنٹہ من سر بلا دا ایش۔ ادا چا اے پیالہ چست نہ کتگ شما۔ پر شکل ٹونے گاڑیاں رو مات میتگاں، رو مات میتگاں، جلاد مرگا دی مرگا تچ کم شرف شما کتا۔ ما کم مدد نبی، نقش لوگا بروپی۔ من بچی ہستے، ما گپ کے کہیں۔ آ شمی نشار چہ للک چار گوازی، جندم نگا وا پورا۔ آ بچ پدا، ہما یہ بدلانے۔ ما حیران کو چکا بکا مردو۔ ہمشی، ما ہمشی تروا۔ شما شر دردی میچ، اشی پدا گوزگائیں۔ جن گرانا۔ ہاں۔ تو کجا روگا بیائے دا؟ تو نظر در ما کوا روگا، ما مات لوگا روگا، انت پشت آواز دیے۔ انا زی جنے تو مات میت کا نشتے۔ تو پر شکل تو نے گاڑی ہر روی راہ روی و کائے۔ تر چونی؟ زی ما کدی شتگاں؟ ما پشنبے روچ شتگاں۔ تو پشنبے روچ شتگاں، مرچی شنبے۔ آ قربان تو ماہر نئے۔ پشنبے شنبے ما ای بی۔ تو وجہ کادات کتا، من دگہ جاگہ روگا، نہ وتی مات لوگا روگا، منی برکت بے بر کہ ما وتی مات لوگا رہی۔ زوش للک سک دراج ہیں۔ شر تو بیا، ادھر گپ پوشو بیا، بیا، بیا من کرا۔ من چے کی کائیں؟ ما روگا تو اٹی ما پشتا پال کنے، چی بگوش؟ ہاں بگو۔ تو بنے شانکو بنے دی فائدہ گپ بنے تو، تو بنے۔ منی فائدہ بنے گپ بنے سوچ بنے بگو۔ تو بنے نشار ہے، بنے۔ بچا نشار، بور ایران رتکا، ایران اشود۔ فوت کگا، ای منی فائدہ گپی۔ ما زنک تو من فائدہ نہ دیا۔ للک چار گوازی، وہ تو گپ گوی فائدہ گپی۔ تو ایران اشود، 2000 کلدم تر دیں۔ ہاں، دو پکا تو تو دیا دو۔ ہاں، یہ پیالے میالے کو بر گوش، بر شو، 2000 کلدم مدے وعدے در دیں۔ ارے تو من نہ دے، من ایران پلتی آنگو سردست کیا تو شو من نہ دے، نام نسی برو۔ برو ایران شو۔ برو شو بر گو۔ بچا زبان پر زبان۔ مدر دے، وعدے در دیں۔ بس شریں گڑا۔ برو شو دیرانا۔ اے تو سجین چہ دور داتگا۔ اے تو مرد وارت کتر، من وارت کائے کپٹ کنے۔ دور دی ہرے چورا۔ نام تی دپا و سبق کی شد زمین اے کمر شودنی انو۔ اے کمر شودی۔ یہ او ما ششتاں۔ یا۔ تو من مرچی 2000 کلدار ہمسایگانی ایران ہم بیار گوں۔ تو بگری بری۔ بگری بری۔ اچھا بر گو۔ شوق ششتگا ماشاءاللہ۔ شوق ششتگا۔ دگہ نی؟ شودی بری۔ وارتا دور داتا، وارتا دور داتا، انچو ایران شودگ بی۔ ترو ما ایران ششتو۔ تو ششتو؟ ہاں۔ آ، ترو چی گدا کپتگا شود؟ دگہ 2000 کلدار دے۔ ہاں، اے چہ بشودی؟ وہ چلے پورا۔ ترا 2000 من بدے۔ ترا بابا روسو نہ کمن سر بزو۔ یہ 2000 کلدار۔ ہاں، اشا۔ برو، وت کپتگا شود، دو 2000 کلدار دے۔ گڑا پیسرا بدے۔ تو برو شود یا بری، ترا بارو سنا کئی چا دار تو 2000 نہ بچاری۔ ترا مرچی سرکاری پنڈی نہ رستا۔ من نہ جان برو خدا شود یا بری، خدا شود 2000۔ 2000 ہم لوٹی۔ من تو دین نے، من وعدے تو دین نے۔ برو، ہاں، یا کپتگا۔ بلے ہمسایگانی مہر کو۔ میں وتی تو پجے پارے۔ من چکے گا، تئیگا، مننگا۔ دنیا گدی آورتگ میں سرا دور داتگا۔ ترو صابون کوٹتگ، صابون تشی بیار۔ ہچو گوت۔ ترو من گوت ششتاں۔ تو ششتاں گوت؟ ای ہم ششتاں۔ ہاں، شر ہے۔ آ، پیشگاہ، چو چو کچرا ہے؟ اور پیشگاہ روت، 2000 کلم دگہ تر دے۔ یا، یا، یہ چطور؟ منی ہما 2000 ہم دے۔ من تو بین تئی کر تو گپ دار نہ۔ سرکاری پنڈی من کلا 2000 کلدار ہے شاہ۔ ناکونٹا شپشی۔ تو ناکو ششتے برو شی؟ ناکو گوت من ششتا ہوں۔ اشار برو پیشگاہ روپ نو۔ برو۔ برو پیشگاہ روپ۔ 2000 ہم دے۔ 2000 کلدار دے۔ دے تر ما در بھروسہ نہ کا۔ شر من روپنی گڑا جاک مکن۔ برو روپی۔ مرچی تروگا نو کے نشار کارا مرچی۔ او کارا نشار تے۔ نہ مرچی شاباشی نے گودی ششتا۔ ایرانی ششتاں۔ او درائیں کاراں کنگا ایں۔ کاراں کنگا ایں، نی ہاں۔ پشا زوری جاگاں صفا کنتی۔ ہاں۔ اے مرچی منی ترو سک گنوکیں۔ پکا من چلے چہ بے نظیر فنڈ رستا۔ یا کہ ہمے اوٹا گوشتی کہ شور 50، 50 ہزار دیں۔ ہمیشی گپتگاں۔ من کرا چیریں۔ برکا، نشارہ شا، کاراں کش مرچی۔ اگاں اشکی سرین در بے، واب کو نام نسرین نہیں۔ شاباشی ترا کہ تو انچو کار بندگا ئے، کار کنگا ئے، لوگا روپگا ئے، گودا شودگا ئے، ایرانا شودگا ئے۔ شاباشی تے تو داتا 2000 کلدار۔ چہ دوا میشیں؟ ہوشیار، 2000 کلدار چی بان؟ چہ ہرچی بان، بلی چہ دوا میشیں، سک منا گپ تو پات کہتے ہیں۔ انو انو کی دوشی آسی روک بوتا، دوشی دیدا بوتا، ادھر دل نبی طرف کیا ہوا ہے نا؟ تو دل نبی، دل کار کا، دل کار کا، اور زان۔ تو منا دل نبی کہ تو کار تو بند آؤ، تے واحد سا گولک شما کو تو واحد آئی۔ اچھو، گولک شما چو گئے تو گوشت شمائی۔ دوا ہمیشی۔ تو بچا، برکت، ہر رو، رو مات ویدے کہتے، رو، برو، شکل دونے گاڑی، ہر رو راہ آئیں، ہر رو راہ دوا ہمیشی۔ برو، ہر رو، پشم بچا تا، میں شم پدر ہو گئے مرچی۔ بل شی، دوا شمشی، بل روپی۔ پیشگاہ روپی، بل لوگا روپی گو۔ تو منا دل نبی۔ ترا دل نبی، ترا واحد دل نبی، شو گولا کوتائی۔ تو بچا لات وارن داستا، بس دو کپ پکش ہوش کہتے گو بچے گڑا۔ ہما حساب کہ نو بنندے سرین پرو بی گڑا شر۔ بل بی، بل بی، اشکو واب کر اندر بگو۔ ما لوگ روپ، پیشگاہ روپ، درو روپ۔ شر کو ماشاءاللہ شوق ہے، لوگ پیشگاہ روک چارے، لوگ جڑکگا ماشاءاللہ۔ من زرم دے۔ یا روک شی، نو سوار کے ٹیم ہے، تو چون کا، تو کانور بکا، سوار کا تیار کا، شدیک کے۔ ناکو شدیک کے قربانا، تو چون کانور بکن گو، مطلب کانور بکی۔ مطلب 4000، کالے 4000، تر دیں دگہ ما۔ کانور بکن گو، نو شدیک کے، ناکو شدیک کے، تے ما شدیک کا، واحد کے نام لوٹی۔ چل تو من ہمیں 2000 ہم دے۔ تو او چل دے، بگو، بگو 2000 کل دیشا۔ نو تو لوٹی۔ ما تر دیں نہیں، تر بھروسہ نہ کا، تو نہ تو نما۔ تو بلکہ منی اوٹ زروں، من اوٹ داتگا، تو واجہ اتکا، بلکہ 5000 دیتا، بلکہ گپتا، منی زر۔ کانور بکن برے، اوٹ ہے گا، ہرچی ہے گا، تر رسگا بلے، تو کانور بکن برے۔ من رسگانی ہو۔ برو، برو، بلے کانور۔ منی اوٹ زرت، زرتگا، من گڑا تر پیش داری ہوں۔ سر برو گوشت پر جا کش گو۔ پچے گوشت پچ ناکو پتکے گوشت وش بی۔ ہاں، تر پتکے گوشت انچو وش بی۔ برو سر برو کانور کا۔ ترو، ہاں، تو ٹماٹران دروش گوتا کہ ما پیماز، ما چی سوچی؟ شر۔ دیر مکان۔ ماشاءاللہ، ماشاءاللہ، مرچی کنورا جنے وہ۔ یا زر من کدی کنور نہ کتا۔ تئی ماتا و زنگ جنگ عادت کتا۔ تو آؤ، تو اٹے ما کنور کتا وہ۔ ما و کنور کتا۔ تو اور اٹے ما کنور کل، مرچی ما زیادہ کنور آئے تو۔ ما و کتا کنور، تو زنگ جنگ عادت کتا۔ آؤ۔ من بارے من ترا گوش گدا زر من فون کتگا، من شی کہ رائدہ وائدہ من دیانی تو نیاوتاں گو۔ زر من داتا، ما آوتاں گو، تو ادا نہ من داتا، من ما تو نہ داتا زر۔ بلے واجہ ما داتگا۔ گڑا ہمیشی زر داتگا، تو پدا من ہلو۔ تو من زر کدی داتا؟ یا تو زر داتا ما۔ تو کدی داتا زر؟